اور ہر شہید ءِ اے عید میلہ شمئے واسطہ اڈ دئیگ بی، خوبصورت کنگ بی۔ اے میلہ برورد ہما مردکار ءِ، ہما واجہ ءِ نام ءَ کہ آئی ءَ محنت کو اور سنگت یکجاگہ کتا۔ آئی ءِ نام ات ڈاکٹر عزیز بلوچ۔ ما آئی ءَ ہچبر بے ہیال نہ بیں۔ ڈاکٹر عزیز صاحب ءَ، منیر شاد ءَ، مرچی آ مئے درمیان ءَ نیاں، بلے آیانی اڈ کتگیں اے مجلس، آیانی اڈ کتگیں اسٹیج، ما شما ہر چیز کائیں۔ خوشی ءِ روچاں یک دومی گونا عید مبارکی کنیں، وتی سیاد و وارثاں ہمراہ کنیں، کوہ کائیں۔ بلے ہما دوئی کس ڈاکٹر عزیز صاحب، منیر شاد کہ مئے درمیان ءَ موجود نیاں، آیاں بے ہیال مکنے کہ ہمایانی برورد ءَ ما شما درست یکجاگہ ایں۔ ڈاکٹر عزیز صاحب ءَ مروچی کہ ادا جوبا ءَ یک لعنتے کپتگ ءَ، ہمدا کہ مئے اسٹیج ءِ اے جاگہ ءَ یک مزنیں کچی ءَ مردم ادا نشت جوا لیب کو۔ واجہ ءَ اے گپ سک تورت کہ چی بکنیں کہ اے جوا ءِ لعنت ادا چہ دیر بہ، اے پاک بہ ادا چہ۔ تو آئی ءِ ذہن ءَ ہمے ات کہ ایشاں متبادل یک چیزے بدے، اے جوا لیب نہ کناں۔ آئی ءِ ذہن ءَ ات کہ ادا انچیں سرگرمی بہ باں، انچیں چیز بہ باں کہ جوا والا مجبور بہ باں، جوا لیب مکناں، اے چیزا بچاراں۔ تو آئی ءَ گوں ادا ڈرامہ کنیں، گانا جنیں، ادا ما موسیقی ءِ پروگرام اڈ دئیں۔ ادا ما مردمانی کندینگ ءِ بندوبست کنیں اور آ کامیاب بیتاں اور مرچی جوا ءِ اڈا ادا چہ پاد اتک شتاں، باریں کجا بیگواہ بیتاں اور یک بلائیں حرامی مئے شمئے درمیان ءَ چہ دیر ات شو اور آئی ءِ کہ کریڈٹ کہ ما دئیں واجہ ڈاکٹر عزیز صاحب ءَ و آئی ءِ ہمراہاں منیر شاد ءَ۔ من گوشاں تاکہ عید میلہ ہر سال کہ ادا بی،